سال داد کنم من بلوچ زالبول دیستک بیگناه بیتگان تارچر کنک بودتگان پدا هم تارچر دوران شهید بودتگان یه جاگه من لوٹو یک شهید یک من در ندارد که ما هیچ آی نام توار هیچ جا نیش کتا که من باز افسوسی ہوں یہ ہیومن رائٹ ایکٹیویسٹ بلوچستان بیتر یہ دوران من بیتر ہوں یہ بارے نزانتا یہ مسئلے چیز نکتا زالبولی جوانی 24 تا 25 سالی اوکوپیشن ایراسیزیه آی کردی نام حیمنه فول نام من نزانم ایشی تارچر کرد دوران من مجبور کتا بچارنی من چنبند کتا آیا من کرانت داتا کتا من چنب پچ کنو بچارنی ای شیرزال ड्रिल तक कुता नोह जहा बदन ड्रिल तक कुता हाफ डेड बॉडी आई मनी सेल दियम अयर कुता के हमें वादी मा नाम जोस कुता वरुत नाम गोश मफत हमारी अव्वल नाम है मैंने सरपद भी तुम बाकी नाम सरपद नहीं भी तो स्टेट यानी बतू शहरी सरगाप का सा सोब खून रिजी वजह सोब सर ब्लीडिंग वजह शी रूहा परवाज को ये जालबूल वक्त मंदरात को हेच कुजा शी नाम ने अशक में बाज अफसोसी भी तो वक्त की चेस कनक दशी चेस कनक दर शहीद भी तकरीबन 3 रोज ta 4 रोज geçti tuğla kaşı इंटीग्रेशन दौरान शहीद भी ड्रिल कुत्ता ड्रिल वजह नो जवाब बदन ड्रिल कुत्ता चीज टार्चर पाशना करते आई 8 मिनट सेलुल दियमा डालना ये को कुरीदरा ये सेक्शन तो को मवाद 2 सेल था من راستی نمیک سیل خالیه چپی که مواد تو پدر دانا لیترینه های شهادت پن هفته تک یہ شیرزال لا شیر بھی تھی شیرزال لا سالم فاسد نبی خراب نبی بونا کو یہ چی مسئلہ ایسا والے شک بدات بگیش زهر وارد تا یک روچ یک پتانی کو سور کا اولاد شہید ہیں ماں پٹان در رہے پٹان شہیدوں کو گالی نہیں دیتے چھ جھٹکے لگے پچک تمام دوران ایک معیشانی داستا بوتو کو ماں گوشت ماں اردو نہ زانون اردو گپ کنگا ماں حتی منا دوشنا میں داتا زائد آتا من ریاکشن پیش نہ داشتا کہ سرپد میں وقت ماں اردو سرپد بوں یا اردو زانو تا یہ طریقے ہوت واسطے انفرمیشن داد گئی جو یہ شیرزال رندہ شپی بیگا چیز کو تا افسوس بیگا یا ہشتمی کا روچ من یاد نہیں ذہنی حالات منی ہوتی برابر نہیں رندہ من دگی یک کیچی میں ملازمہ جوس کو تگا چون روچ پادشی چیه بید گوش بورت نامعلوم جاگای دفنه کو نی منی وقتی افسوسی گا پشک چیو فیمیلی من نزانو پیس ماسان نزانو کچا علاقه یعنی چی شهید یک حالا این سر کنو پچک مواد پیسر عرض کو من باز افسوسی کنم یه مدت بلوچی مرد اکتیویستی بیتن هیچ نامشی نگرفتم من هرچی اینترنت دا پاکتتا من هیچی نگندگام اگر آیانی کی دیوان موجوده وزانه مهربانی کنه آی فامیلی من واصل لوکیت کنه درگیجه من کانتاکت واسه بکنه ما انا گپ کنم شیرزالین بلوچ زالبول الزام اشیاء شیا لوٹتا البته آیه کار نکته بل همین الزام جک لوٹته هوای جای و اجازی اغوا بکنه بلوچ لاپتان واسطه بل حقیقت نه ہے پرچک آی ہر چیز دوران تارچہ منشمار وقت منی مجبور تا تارچہ بیچاروں ہیچ چیز آئی زبان سرا نہیں آتا بہرحال یہ بانوک شہید بیتے ہر کسی کی فیملی زمان داس بندی کن آئی شہیدی حالی سر کرنے وہ بعضی دیگه لاپتہ ہیں افراد بودتا کہ ہم مختلفین طریقہ مندیستا شہید بیتگا یا نادرائی وجہ علاج نہ کتگا وفات بیتگا یہاں چک ٹارچر ایک کتگا نندا آتا سیلہ دورتا وفات دیتا یا دیگا پی مشوار بکشم من